بسم الله الرحمن الرحیم زمونږ یحیی الیکټریک سټور ته راغلی یو او دی یو خراب هیټر دی هغه اوس سمی نو راځئ چې دا ویډیو مخکې وګورو چې دا دی څنګه سمی دا تاسو دی کی سوری کوي دا ډریل مشین دی او دا دی ولا سکرو راخلی دے وہ لگاؤ اور دے کی چکم دا ریو شو دعا اور منٹ پک پیٹ شو دا ہیٹر دے اس بدی یہ کہ بل سکرو بپے لگی خدا سوڈانی سکرو دیں سوڈانی سکرو مردی نمک کیوں لگا دا بل لے تا پا دی سکرین لی دیش ہے دا مراغ سکرو دا سوڈانی سکرو دا سوڈانی سکرو دا سکرو گانو لگی دلو اپک شو سے دیو اپک فلیٹ تھی اپک کٹ ہوتے کنے میں پاسا دیو لگ کبلر آوا وسا قابلے پہ اولا گولا دائے لگی پہ سٹ اپ اولا کی ہر کلا جدہ ہیٹر تیار شی دی بانے ہو بیاتا سو اہلے پہلے کامرہ پہم گرم مولی شے او بل گدہ ہیٹر دے چاپا کاری نو دا سو یحیی الیکٹریک سٹور دا پہ سکرین بانے بھی نے مستقیم سے رفے یارسین بازار کی کلینک دے دکانے دے اور ڈینٹل ہیل کلینک تا مہامہ دکانے دے پیار حسین بازار کی دغا خونو جکم کلینک دے دا مستقیم شاہ دے دا دیار شبہ دے تا بہن سوچو لگیو میں انشاءاللہ دا کار کے بیرہ والے میرا بانی